والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحابه أجمعين أما بعد فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وخير الأمور عوازمها وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار وبالسند المتصل منا إلى شيخ الإمام الهمام الحافظ الحجة أمير المؤمنين في الحديث أبي عبد الله محمد بن إسماعيل إبراهيم المغيرة بن بردس بدل سبحان الله وبحمده سبحان الله العظيم الحمد لله رب العالمين أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تبارك وتعالى عليه وعلى اله واصحابه وذرياته اجمعين اما بعد فان اصدق الحديث كتاب الله واحسن الهدي هدي سيدنا ومولانا محمد صلى الله تعالى عليه وسلم وخير الامور عوازمها وشر الامور محدثاتها وكل محدثه بدعه وكل بدعه ضلاله وبالسند المتصل منا الى الشيخ الامام الهمام الحافظ الحجه أمير المؤمنين في الحديث أبي عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم بن بردزبة الجعفي اليماني البخاري رحمه الله تبارك وتعالى ونفعنا بعلومه آمين أنه قال باب قول الله تبارك وتعالى ونضع الموازين القصة اليوم القيامة تعالى ماري قبل صغير مهيكا بل کہ پوری دنیا میں کسی بھی شخص کو اس وقت تک کی سند نہیں ملتی جب تک کہ وہ بخاری شریف نہ پڑھ لیں تو یہ بڑا بابرکت موقع ہے کہ آپ کے اس مدرسے میں ایک مرتبہ پھر خوشنسی طلبہ نے اس بابرکت اور مقدس کتاب کی تکمیل کا شرف حاصل کیا ہے اللہ تعالیٰ اس نعمت کی قدردانی کی توفیق عطا فرمائیں اور صدی اساتذہ کرام کو خیر عطا فرمائیں اور طلباء کو علم نافع عطا فرمائیں حضرت امام بخاری رحمتہ اللہ علیہ انہوں نے بچپن میں خواب دیکھا تھا کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم تشریف فرما ہے اور حضرت امام بخاری رحمت اللہ علیہ پنکھے سے آپ کو آرام پہنچا رہے ہیں کہ کوئی مکھی وغیرہ نہ لڑ جائے پر جیسے مور چھل ہوتا ہے اس طرح کا کوئی پنکھا تھا حدیث کی ایسی ہیں جن میں صاحب کتاب نے صرف روایتیں جمع کر دی ہیں جیسے مسلم شریف ہے

আমাদের হিট হি জিরা বিভাগের সায় মাতাস হাতিয়ে দেয় আসসালামু আলাইকুম ওয়া ওয়া রাহমাতুল্লাহি বারাকাতুহু তুমি বড় তোমার রহমত রাখতে I'll <laughs> 要自己。 I oh, oh, oh.